بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما مزيدا أما بعد فسلام الله عليكم ورحمته وبركاته إن شاء الله تعالى زاري من تلمدو بتجويد درساتين تملسن تقنعتنا لزاري من ملكته سورة الإنشقاق هنا إن شاء الله تعالى أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إذا السماء انشقت وأذنت لربها وحقت وإذا الأرض مدت وألقت ما فيها وتخلت وأذنت لربها وحقت. طيب إذا السماء سنل إذا ألف مسابيع نبرنا قرقن كمسابيع بحالا شدة سلمتا مسابيع ودك أرقن إذا بلنا نبوالا إذا سين شدهم بدن بس ميلون دمسون أوتتن عطبكن كذا بوالا ميمالج كمين بحالا ألف مدالة واجب المتصل له أمست حركة سبنا نبوالا إذا السماء كذا نون سكون አግኝተናል ከኑን ስኩን በኋላ ያገኘነው የኢኽዋ ፊደል የሆነው ሺን ነው ኑኗን ደብቀን እናነባታለን ቋፍ ፊደል የሚወፍር ፊደል ነው አወፍረን ሸዳ ስለሆነ አጥብቀን ታ ደግሞ ስኩን ነች የሚለው ድምጿን አውጥተን እናነባታለን إذا السماء انشقت وأذنت وأزي بلن بزن دانكرا ذالنات የምላስ ጫፍ የላኞቹን ሁለት ጥርሶች አስነክተን እናወጣታለን لربها ስንል ራ ፈትሐ ነው እናወፍረዋለን ባሸዳናት እናጠብቃለን ሀፊደል አሊፍ መሳቢያ ያላት ሁለት ሐረካ እንስባታለን وحقت ስንል ሐ ጉሮሮአችን ላይ ፈግፈግ አድርገን እናወጣታለን ማለት ነው وأذنت لربها وحقت وإذا الأرض مدت وإذا الأرض سنل راس كنا كفيل فيتو فتحنا نوفرواለን ضاد ፊደል የሚፈር ፊደል ነው እናወፍረዋለን ሙደት ስንል ዳል ሸዳናት በደንብ እናጠብቅና ታት የሚለው ድምጿን አውጥተን እናነባታለን وإذا الأرض مدت وألقت ما فيها وتخلت وألقت ቋፍ ፊደል አወፍረን ታንስኩን ተንፋሻ አውጥተን እናነባታለን ማ አሊፍ አላት ሚሟን እንስባታለን ፊሃ ሶስቱም ይሳባሉ ፊ ፋ ፊደል ይሳባል ሀ ፊደል ይሳባል ወተኸለት ስንል ኸ ከሚወፍሩት ፊደላቶች አንዱ ነው አወፍረን ጉሮሮአችን ጋር ፈግፍገን እናወጣዋለን ላምሸዳን ማጥበቅ እንዳንረሳ وألقت ما فيها وتخلت وأذنت لربها وحقت وأذنت را فتحانو نافروالا باشدة ناتبقاتالا ها ألف مسابيا لون سبوالا وأذنت لربها وحقت يا أيها الإنسان إنك كادح إلى ربك كدحا فملاقيه يا سيجا جايز المنفصل له لا حركة أراد حركة وين أمست حركة مسام انشلالا أيها سنل يا شدان بدن بماطبقاችን እንዳንረሳ አልኢንሳን ስንል እዚህ ጋር ኑን ስኩን አለች ከኑን ስኩን በኋላ የመጣው የኢኽዋ ፊደል ሲን ነው ስለሆነ ኑኗን ደብቀን እናነባታለን ያ አዩሃል ኢንሳኑ ኢነከ
ኑን ላይ እንቆያለን ሸዳ ስለሆነች ማለት ነው። ኢነከ ካዲሑን ሑን ተንዊን ከተንዊን በኋላ ሐምዛ ስለሆነ ተንዊኗን ግልጽ እናረጋታለን። ኢነከ ካዲሑን ኢላ ረቢከ ከድሓ ከድሓ ስንል እዚህ ጋር ከድ ዳሏን ማንጠር ይኖርብናል። ከድሓን ፈሙላቂህ ከድሓን ተንዊን አለ። ከተንዊን በኋላ ፋ ነው የፋ ፊደል ነው ደብቀን እናነባዋለን። ከዛ ከላም በኋላ አሊፍ ሰጊራ አለ መሳቢያ ነው። ሁለት ሐረካ እንስባለን። ከቃፍ በኋላ ያ መሳቢያ አለ። መዱል ዓሪድ ሊሱኩን አግኝተናል። በደንብ ስበን እናነባዋለን። ከድሓን ፈሙላቂህ فأما من أوتي كتابه بيمينه فأما ميم شدانات እንቆይባታለን ከዛ አሊፍ መሳቢያ አለ እንስባታለን። መን ኑን ስኩን አግኝተናል። ከኑን ስኩን በኋላ ሐምዛ ነው የዟር ፊደል ግልጽ እናደርገዋለን። ኡቲየ ሳባር ገና ነባታለን። ኪታበሁ እዚህ ጋር ዋው ሰጊራ አለች ሁለት ሐረካ እንስባታለን። فأما من أوتي كتابه بيمينه فسوف يحاسب حسابا يسيرا فسوف لينا ليش لسلس أرجعنا نباتلا يحاسب حسابا حسابا ميلو لا تنوين لك تنوين بحاله متى يرغم في دليونه يعني شاف لك أنا نباتلا حسابا يسيرا وينقلب إلى أهله مسرورا ኑን ስኩን ከኑን ስኩን በኋላ ቃፍ ፊደል አግኝተናል። የኢኽፋእ ፊደል ነው ደብቀን እናነባዋለን። وينقلب إلى أهله مسرورا أهله سنل يا صغيرة ليش ولا تحرك سبنا نباتالا. وأما من أوتي كتابه وراء ظهره وأما ميم شدانات نقيبتالا من أوتي وان من أوتي حمزان نسبتالا واو سلالات مالتنا وراء ميلا را فيدل نوافرن أمست حركان سبالا ظهره ميلا ظا فيدل تككلن موج أوت علينا وتعالى مجرشة ظهره بلن تنفسنا قومالا اتشي يا سكون مسابعة ودكتونا يا صغيرة لمن ياكم نسلونا بنقتل جن ظهره فسوف بلن نقتل نبا. وأما من أوتي كتابه وراء ظهره فسوف يدعو ثبورا فسو لينا ليش بس لسترجعنا نبتالا يدعو دالونا نترنا عينون هو لتحركان سباتالا ثبو زيجام باو لتحركان سبنا رافدل فتحتين نوع عفرا ألف سبنا قمالا فسوف يدعو ثبورا ويصلى سعيرا صاد في دلالة عثرنا نبوالا لا ما تسابجت ويصلى سعيرا إنه كان في أهله مسرورا إنه نولين قيالا كذا وصغيرا لش ولا تحركان سباتالا إنه كان في جايز منفصل على أمست أرات وين مهلت سبنا نبوالا أهله زجم يا صغيرا لش ولا تحرك سبنا نبوالا وعلى إنه كان في أهله مسرورا
إنه ظن أن لن يحور إنه ظن سنل نون شداونا متوال الزيقا نقويب باتشوالا أن لن يحور ميلا أن نون سكون نبر كان سكون بحالي متو فيدل لام فيدل نو يدغم بغير غنة فيدل نو سلونا يالا غنة انشافر لكوان أن ينبرنو أل ناروالا إنه ظن أل كذا لام فتحة أل يهونال نون سكون أجنتان لا هونم كنون سكون بحالا يدغم فيدل يهونو يانو يهنن دمو جافر كنا نبوال إنه ظن أن لن يحور بلى إن ربه كان به بصيرا بلى سنل جايز المفصلة قنتنال ولد أرات وين ما مستنسبالا إن ملون نشدالا ناتكنا نقويبتال ربه ران نغفروالا بان ناتكالا هذا مولد حركان سبالا به ميلو يا صغيرة ليش ولا تحركان سبالا بصيرا سند صاد النارا يفرال زيغا تنكاكي ما درجة لبن أورن با فيدل موفري لبن بصيران بلى إن ربه كان به بصيرا فلا أقسم بالشفق فلا جايز المنفصل وقف يقلقل فيدل أننا نتراتالا بالشفق سنل ميلو دمسون موضعات ينوربنال كذابوا على يغنينات قاف فيدلنات يقوم نسلونه يقلقل فيدلنات أننا نتراتالا فلا أقسم بالشفق والليل وما وسق والليل ناقنتنا لسلس أرقنا نباتالا وما وسق قفانا نترالا والليل وما وسق والقمر إذا اتسق والقمر سنل قافدا نغفرالا أراك سرانة ناقتناتالا إذا يميلو ألفون على نببنهم لمن كما سابع في البوالة شدة سلامتا إذا اتسق والقمر إذا اتسق لتركبن طبقا عن طبق رافد الأفران نبوالا نون لاي شدة سلونش نقويباتال طبقا سنل طانا قاف يفرالو أبرن با ما وفر يلبن طبقا نلم طبقا عن طبق ميلو زيغا نون سكون أجنتنال كنون سكون بوالا يمتاو يخفى في دلطانو دبكنا نبوال لا تركبن طبقا عن طبق فما لهم لا يؤمنون فما مسابع ليش انسباتالا فما لهم بلان ميمون منطري لبنا فما لهم لا يؤمنون مدون سبنا نبوالا فما لهم لا يؤمنون وإذا قرئ عليهم القرآن لا يسجدون وإذا نسبت على ولد حركة قرئ قافن وفرالن أرانا كتنال عليهم القرآن زيغا قافن أرانا وفرالن حمزان سبع القرآن لا لما ألف سلونا ولد حركة سبالن يسجدون سبنا نبال وإذا قرئ عليهم القرآن لا يسجدون بل الذين كفروا يكذبون
በሊላ ላም ሸዳውን እናጠብቃለን ዛል ሁለት ሐረካ እንስባለን ከፈሩ ሁለት ሐረካ እንስባለን ዩከዚ ዛል ሸዳን በደንብ እናጠብቃለን ባዋን እንስባለን بل الذين كفروا يكذبون والله أعلم بما يوعون والله الله أغفرن ولا حركة نسبالا أعلم سنل همزة فتحة عين سكون بدن بتنقاكي نارقالا أعلم بما ولا حركة نسبالا والله أعلم بما يوعون فبشرهم بعذاب أليم فبشي شين كسرانو فبشر بلن بسكون دالنارك كذا را فيدل سكونش كسكون بفيد كسرة سلامتان ناقطناتال فبشرهم زيغا ميم سكون كميم سكون بوالا بامتوال يخفى فيدل دبكنا نبوال فبشرهم بعذاب أليم إلا الذين آمنوا وعملوا الصالحات لهم أجر غير ممنون إلا الذين إلا ينبروا مسابير يوركان مكنياتهم شدة سلمت كذا البهالا يا مسابير لج ولا تحركان سبالن آمنوا حمزان مساواتين ارغطانيا مهون አለብን ከኑን በኋላ ደግሞ ዋው አለ እሱን እንስባለን وعملوا الصالحات واواን አላነበብናትም ሸዳ ስለመጣ ከጀርባው وعملوا الصالحات ሁለት ሚሳባሉ እነሱን እንስባለን لهم أجر سنل جيمون أنترنا نبالن غير سنل غينون آفرن نبالن رافدل ضمانو سنو نافروالن إلا الذين آمنوا وعملوا الصالحات لهم أجر غير ممنون إن شاء الله تعالى لزاري زي بكانال بقطعي كفل قطعي سورة من الملكة يونال أبريتو ينبركوت وندماچو أبعاتي كاني بقطعي كفل تملسن اسكنغاني درس والسلام عليكم ورحمة الله وبركاته